دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور دا غد وقت زمانے دی ملنگان فقیران دا غد وقت زمانے دی ملنگان فقیران دا رسیدلی خلق دیزمکے پسر طالبان دا رسیدلی خلق دیزمکے پسر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور دا پخوکی خبری پوہی کی زور نمانی دا پخوکی خبری پوہی کی زور نمانی اس خود اوپے جندر ندی دشتگر طالبان اس خود اوپے جندر ندی دشتگر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور چرتا خبر آکاد دین اسلام ننگ راغللا چرتا خبر آکاد دین اسلام ننگ راغللا بیاب پیوم در جنگی گلارو بر طالبان بیاب پیوم در جنگی گلارو بر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور کاچا پختنا در نوکڑا نمالم شاعرہ کاچا پختنا در نوکڑا نمالم شاعرہ ورطا پوائی چه اوز دی سپر پاور طالبان ورطا پوائی چه اوز دی سپر پاور طالبان دا شملور طالبان دا شملور دا شملور طالبان دا شملور مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان مچیڑا مادا دیوبند پاک لخکر طالبان
دا شملور طالبان دا شملور طالبان دا شملور کلی رنگین زمزمه وړاندې کیږي په आवाज د ستاسو ګران رور عبدالقدوس وفا. فرمایش کړی دی جناب قاری شاهد الرحمن او رحیم الله رحیمی او رحمت الله ساحل او ریکارڈنگ نوشاد اسلامی ویڈیو او آڈیو سٹوڈیو گوہاٹ شہر پرانا لریاڈا. پروپریٹر جناب قاری محمد نوشاد محمدی.